لاتا۔ جیویں گیٹ کھلدا ہے نا تے بندے جنازہ چاݨ آلے اندر آندن، انہاں نوں ویکھ کے جیڑھی بھیݨ روندی ہے نا، او چیخاں یا اللہ ڄاݨدا ہے یا او بھیݨ ڄاݨدی ہے، انہاں دے وچ کی درد ہوندا ہے۔ تے جدوں بندے بھرا دا جنازہ چیندن، میں ویکھیا بھیݨاں جنازے دے ڳل لڳ جاندیاں۔ او آئی آئی نہیں جاندی، ہائے نہ نکلے رووݨ آلیا۔ ہک بھیݨ ݙکھا جس کوں جنازہ لین لڳیاں بندیاں بھیݨ نوں ماریا ہووے۔ او ہائے کرݨ آلیا، ہکو دھی علی دی ہے۔ مقتل اچ ملدا ہے، جݙاں تشریف فرما ہوئی آئی تاں لباس دا رنگ ہور ہا۔ آ میرا مولا، آ میں، اور شرما کے نہ رووݨ آلیو، شالا اپݨے غم وچ ہائے نہ کرو، میری دعا ہے۔ کی اڄ رتا ہویا؟ جݙاں ٻیٹھی ہئی تے لباس دا رنگ ہور ہئی، جݙاں اٹھائے ڳئے تو لباس دا رنگ سرخ ہئی۔ بھیݨاں انج ٹردیاں ہن بھرا دی لاش توں، انج ٹردیاں ہن، انج نہیں ٹردیاں۔ عزادارو، بھرا دی لاش توں، جنازے توں اٹھی نہیں۔ بس ݙو ویݨ میرے نال ہور آکھو تے میں تہانوں ماتم دا ویݨ سݨاواں۔ اٹھی نہیں، اٹھائی ڳئی ہے۔ سید وی میری مجلس وچ ٻیٹھے ہوسو، لفظ پیا آہداں، محمل تے ٻیٹھی نہیں۔ ہائے ہائے۔ او محمل ہئی، او محمل ہئی؟ محمل ہووے ہا، تسی انج نہ روو ہا، دھیاں بھیݨاں نوں نال رلا کے۔ محمل نہ ہئی، اٹھ ہئی۔ بن پلان، بن مہار، ٻیٹھی نہیں، بٹھائی ڳئی ہے، ظلم نال ٻہائی ڳئی ہے۔ روݨ آلے، وت کوفے وچ لتھی نہیں، پہلے ٻہندی نہیں، کوفے وچ لہندی نہیں، اتھے ظلم نال لہائی ڳئی ہے۔ اڳلا لفظ وی آکھ ݙیواں، بازار شام وچ ٹری نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بازار شام وچ ٹری نہیں، ٹرائی ڳئی ہے۔ سنی بھرا وی تڑپ جان گے، شرابی نال ٻولی نہیں۔ ہائے کرݨ آلیا، ڳل اے جیڑھی قوم شیعہ نوں کھا ڳئی ہے، شام دے ٻاہروں موئی نہیں، ماری ڳئی ہے۔ ہائے کر کے روݨ آلیا، منگ دعا، شالا کسے پردیسی نوں پردیس وچ ایݙی مصیبت نہ بݨ جاوے۔ پردے دار مستور تاں وطن تے مر جاوے، وسیب وچ مر جاوے تے شریف نوں ہتھ پیر پئے جاندے ہن۔ جنازہ کیویں کراݨا ہے، ہنیرا ہو جاوے تے ہنیرے وچ آݨا ہے، غیر محرم کوئی نیڑے نہ آوے۔ قبر اچ کون میرے نال رل کے؟ شریف نوں وطن تے اوکھی بݨ جاندی ہے۔ ملک شام ہئی، ماں عالیہ ہئی، رت روݨ آلا سجاد ہئی۔ ہائے کر کے روݨ آلے، وطن ال منہ کر کے آہدے، ارمان اڄ تیرے بھرا ہوون ہا۔ شالا کدی اپݨے غم وچ نہ روویں، ماں حسین دی راضی ہووی۔ روݨ آلیا، زمانے دا دستور ہے، مرد دا میت ہووے، ساری ٹور مرد کردن۔ مستور پردے دار دا جنازہ ہووے، کیفیت تبدیل ہو جاندی ہے۔ ادھے کم پردے داراں دے ذمے ہو جاندے ہن، ادھے کم مرداں دے، گھر آلے کم عورتاں دے ذمے۔ غسل، کفن، بختاں آلیاں، نصیباں آلیاں، شریف عورتاں، میں صدقے ہو جاواں، شریعت دیاں پابند عورتاں، پھر پردے دا انتظام، ویڑھا مرد آپے خالی کر ݙیندن۔ ٻاہروں کوئی مکاݨ آوے، عورتاں بھیڄ ݙیندن، ٻچیاں نوں ٻاہر روک لیندن۔ مرد ٻاہر رک جاندن، غسل ہو رہیا ہے، غسل ہو رہیا ہے۔ ہائے کرݨ آلے، اڳوں انہاں نوں غسل دی لوڑ نہیں، پر تیری میری ہدایت واسطے کوئی ایݙی غربت آئی شام دے جنگل اچ، اندروں فضہ ہے پاݨی، سجاد تے باقر ݙیندے۔ سید آہدے ارمان اڄ وطن ہووے ہا۔ مولا تیری زندگی دراز کرے میرا ویر، شالا اپݨے غم وچ نہ روو۔ سید آہدے میݙا اللہ، شام کھا ڳئی۔ فضہ آہدی ہے منگ دعا، شالا پالݨ آلی ماء مر ونڄی۔ سجاد تیری غربت دی قسم ہے، میں پاݨی بھریندی ہاں، کمر نوا کے ٹردی ہاں۔ بی بی آہدی ہے جݙاں عالیہ دے چہرے تے پاوݨ لڳدی ہاں، بھراواں موئے دا جنازہ ہلدا ہے۔ ہولے ہولے آہدی، اماں میرے منہ تے پاݨی نہ پا، میں تسے بھرا دی بھیݨ ہاں۔ واہ بھائی واہ، اللہ راضی ہووی، ہتھ نہ جوڑو بابا، نوکر۔ پترا۔ ہائے کر کے رووݨ آلیا، روندا او جیندا کئی نقصان ہووے۔ مر ڄاواں جملہ میں نہ پڑھاں، اوکھا تے بھانویں سوکھا، غسل مکمل ہویا۔ دھیاں نوں ݙو شئیاں دی انتظار رہندی ہے، انہاں دے ماݨ نہ ترڑیا ہے۔ ہائے کرݨ آلیا، بھیݨ او غریب ہوندی ہے، جینوں عید آلے ݙینہہ بھرا بھل ڄاوے۔ ہائے کرݨ آلیا، دھی او غریب ہوندی ہے، جینوں مرݨ آلے ݙینہہ بھرا بھل ڄاوے۔ بھیݨاں دے ماݨ رکھے کرو رووݨ آلیا، ہک عید دی تانگھ، ہک کفن دی تانگھ۔ میں مر ڄاواں، میں جملہ نہ پڑھاں، مزدور بھرا نوں فون آوے جو بھیݨ مر ڳئی نے۔ میں جواب سݨیا، رو کے پیا آہدا اے، جلدی نہ کریا، اسی کفن لے کے ٹر پیا۔ ہے کوئی ماتم کرݨ آلا؟ فضہ پنج ویری آکھیا، سجاد کفن ݙے پواواں۔ رووݨ آلیا، جݙاں کفن منگدی آ، سجاد تلیاں ملدا ہا۔ کربلا ال منہ کر کے آہدا، اکبر بھرا۔ آ میرا مولا، انہاں دی عزاداری قبول فرما، میرا مولا، ہتھ نہ جوڑو، میں غلام ہاں۔ صدقہ میں نوکر ہاں، اکبر ہاں، جلدی آ، ماں رل کے مر ڳئی ہے۔ جے رو پئے ہو تاں اڄ مینوں اجازت ݙیو، میں ݙساں سجاد کفن کیویں پوایا۔ ٻولو جوانو، سݨاواں سجاد کفن کیویں پوایا۔ محمد باقر آہدن، میں زندگی چ روندا بابے نوں نہیں ویکھیا، اٹھدا روندا تے جھڑ پوندا۔ فضہ دا ودھدا ہویا ہتھ ویکھ کے بابے سڄے کھٻے ݙٹھا تے عرش ہل ڳیا، موڈھے توں پراݨی اٻال ہائی۔ ہے کوئی ماتم کرݨ آلا؟ سجاد ترے واری چھنڈی ہے، ہتھ ودھا کے پیا آہدا اے، شام کھا ڳئی۔ سبحان اللہ، توں ہائے کیتی ہے، شالا شام اڄ ویکھیں۔ تھوڑی جئی ایکو ودھا ݙے میرا ویر، تھوڑی جئی ایکو ݙے ݙے مولا، مولا زندگی دراز کرے، نوکر ہاں۔ میں صدقے ہو ڄاواں، اوکھا تے بھانویں سوکھا، غسل، کفن۔ ہائے کر کے رووݨ آلیا، ساݙے جھنگ سرگودھے دے علاقے دا رواج ہے، دھی مر ڄاوے، پیکے پراݨی چارپائی نہیں رکھدے۔ نویں چارپائی اتے نواں بستر جیڑھا بعد اچ صدقہ کر ݙیندے آں، اتے دھی دا جنازہ رکھدے آں۔ ٻڈھڑیاں عورتاں وائݨ کر کے آہدیاں، اللہ دے حوالے، بھراواں سوہݨا ٹوریا اے۔ میرا انہاں ماتمیاں تے سوال اے، جنت دے سرداراں دی بھیݨ آئے، پلنگ عرش توں آیا؟ رووݨ آلیا، یا سجاد مدینیوں منگوایا؟ کوئی پلنگ نہ، چار لکڑیاں تے ماں دا جنازہ۔ سر تے ماتم دا پرسہ تے رو رو کے آہدا، ارمان علی دے بھرا ہوون ہا۔ جی بابا، جی بابا، لکھ واری آکھاں علی دیاں دھیاں راضی نے۔ ماݨ رکھے کرو، رشتیاں دا حیا کیتا کرو۔ جوانو، انہاں پھپھیاں ماسیاں دے بڑے احسان ہوندے ہن۔ ݙو بھراواں دی بھیݨ مر ڄاوے، اساں ویکھیا پھپھی دے جنازے بھتریے چھا کر لیندے ہن۔ ݙو قدم ہک بھرا جنازہ چاوے، دعا دا کلمہ شہادت پاوا مندے، میرے تے وی احسان ہے۔ میرا انہاں ماتمیاں تے سوال ہے، جیندے بھرا 18 ہیں، بھتریے کتنے ہوسن؟ لیکن ایݙی غریب آئی آ، اڳلے پاوے سجاد تے باقر۔ ماتمی نال ڳل ہے، بھانویں ٻڈھڑی آئے، پچھلے پاسوں کنیاں چایا۔ رو رو کے پئی آہدی اے، اڄ بھرا ہوندی ہا۔ مرحبا، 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 صدقہ۔ ہائے کر کے رووݨ آلیا، قیامت دا منظر آ۔ فضہ سݙ ماریا، کوئی آیا یا کوئی نہ، کوئی آیا یا کوئی نہ، بڑی رلی، بازار، دربار، نروار، بڑا ماریا، بڑا ستایا۔ جیڑھا مقام محمد نوں سمجھدا ہے، تڑپ جائے گا۔ بڑی رلی، بڑی رلائی ڳئی ہے۔ اس نے رلݨ دا مل پئے ڳیا، جدوں جنگل چوں آواز آیا، ہٹ جاؤ۔ رووݨ آلیا ݙوجھی ہکل آئی ہے، ہٹ جا، میں نجف اچوں علی آیا۔ رو کے پئی آہدی ہے، وے بابا، غدیر آلا اعلان تیریاں دھیاں نوں بڑا مہنگا پیا۔ رووݨ آلیا تری ہکل آئی ہے، ہٹ جا، میں حسن ویر آ ڳیا۔ رو کے آہدی ہے، وے بھرا، جیڑھی شام فتح نہ ہووے، بھیݨ ٻدھے ہتھاں نال کر لینے۔ بھرا آندے رہن، بھیݨ روندی رہی ہے۔ تڑپی اس ویلے جݙاں جنگل اچوں آواز آئے، ڳل لا، میں کربلا دا غریب ہاں۔ حسین ول منہ کر کے آہدی، آپ تاں آئے، او نہیں آیا۔ سݨ موت میری ماں ام البنین۔ رو یار۔ ندلال بی بی آہدی ہے، جیندی لاش تے میں نہیں۔ الٰہی فرما، توفیقات اضافہ۔ نوکراں، نوکراں تشریف رکھو، پڑھدے نا میرا ویر۔ ہائے کر کے رووݨ آلیا، ہک ہک نوحے دا مصرع پڑھدے وی عبادت دی تکمیل واسطے۔ بھرا تے جدوں اوکھی بݨ جاوے تے ماں مر جاوے، بھرا پہلا سد بھرا نوں ماردا ہے نا۔ سجاد کن سݙیا ہے، کربلا ول منہ کر کے آہدے، بیمار تے اوکھی بݨ ڳئی۔ میرا اکبر ویرݨ آویں ہا، تیرے پالݨ والے مر ڳئی۔ ہر بندہ عزاداری شامل ہووے، ہر بندہ مکان شامل ہووے۔ یکدم ٹھڈیاں ہواواں گھلیاں، سید آہدے باقر لال، مینوں لڳدا ہے کربلا والے آ ڳئے۔ اس توں پہلے میری غربت دی شکایت ہووے، میں ماں نال ڳل کرݨی ہے۔ پاسے نال جھݨ پیا ہے، زخمی ہتھ بݨ کے آہدا ہے، رہی ایں رلدی وچ بازاراں دے، اڄ تیری منت کریندا پیاں، دور بھراواں پتراں توں اس جنگل وچ دفع۔ سینے تے ہتھ مار کے آکھ، ہائے شام، متاں پاسے نال کوئی رت روندا ٻیٹھا ہووی۔ رووݨ آلیو، سجاد دا ویݨ آئے، یکدم آواز آئے، ہٹ جاؤ، میں علی دھی نال کوئی ڳل کرݨی ہے۔ سارے ڄاݨدے ہو جو بابے علی توں وݙا حیا کردی ہئی۔ امیر المومنین دھی دے جنازے تے جھکین، رو کے پیا آہدے، نانا ممنون ہئی، بھرا ممنون ہئی نی، اللہ دے ولی ممنون ہن، لیکن بابا نجف وچوں اے ڳل پچھݨ آئے۔ پچھ وے اجڑی دا بابا، تاج ولایت لہایا ہے، اچا ویݨ کر کے آہدن، تیرے غازی ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھیا سایہ۔ میں سکدا ٹریا دنیا توں تیں میرے نال الایا نہیں، کیویں ٻولیے نال شرابی۔ یا حسین آ کرو، ہائے شام آ کرو، میں صدقے ہو جاواں، صدقے ہو جاواں۔ سال بعد مقدراں نال تیرے علاقے وچ زیارت دا تہاݙی دا موقع ملدا ہے، پتہ نہیں پھر زندگی ہے یا نہیں، ہو سکدا ہے تیری یا میری چھیکڑی ہووے۔ غازی دا نام آئے، ہک جوان لڳا ہے، جیندے بازو نال کوئی نہیں۔ حضرت عباس اپݨا سر بھیݨ دے قدماں تے رکھیا ہے، بھابھی ول منہ کر کے عزت مینوں پیو مردا۔ 2 منٹ گزر ٹائم ہے، سارے مطلب مولا۔